فما اعتقد احد شهرني، رب العالمين له فضل علي. وبعض الناس المقربين الي، ملحين نصرة البدر، رأفت البدر، عثمان عبود، بس اي شخص ثاني لا.